يا مصطفى يا مجتبى ارحم لنا ارحم لنا كستهما بيچارارا داماتو داماتو من آسيم من آجزم من بيغزم حالينا برساتو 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 اے مشتبہ زمبر فشاں پے کے نسیم صبح دم اے چار اگر عیسیٰ نفس اے مون سے بیمار غم اے قاصد پرخندہ پے تجھ کو اسی گل کی قسم انل تیاری حسبا یومن الہ ارد الحرم بلغ سلامی روزتن فی ہن نبی المحترم تاجدار حرم او نگاہ کرم